چلا، چلا، ݙاند نہیں کیا۔ ٻہوں ٻہوں مبارکاں ہوون گݙی تے۔ خیر مبارک ہے ویورز، میں گݙی گھن گھدی ٹوشان F7 جناب۔ اے ہتھ لاویں۔ ہائے، ہائے، ہائے۔ کیویں؟ حاجی، فون کٹ اوئے، فون کٹ۔ توں چھلیاں ݙے آئی ہے، توں سݨ نا۔ ایویں چھلیاں۔ اڄ تاں موقع تے پھڑ لیا۔ کماد وچ پھڑی ڳئی۔ ہݨ میں جو آکھیا ویوراں کوں، ایک کرسی ہے۔ میری آپ۔ السلام علیکم عدنان بھائی۔ اڄ تاں ٹوشان X7 ہے نا؟ جی، جی۔ گھر ݙیوݨ آ ڳئے وے ہیں؟ بالکل، اے تہاݙی گݙی ہے جناب۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ ٻہوں ٻہوں مبارکاں ہوون گݙی تے۔ خیر مبارک ہے ویورز، میں گݙی گھن گھدی ٹوشان F7 جناب۔ تساں کلھے کلھے جناب چکر شکر روڈ شوڈ لیندے وے، دعوتاں شعوتاں کھاندے وے۔ آؤ جلو ساݙے نال، لالو کوئی ڳالھ ہی حاضر۔ ہیں، میں چلو بندہ دا ولاگ بݨ ویندا یار، ارسلان تاں ݙسیندا نہیں، او چپ کر کے نکلا رہندا بس۔ اچا بندہ ہے نا، ٹور اچی ہوندی۔ ٹور اچی ہے سر۔ ٹور رکھیندا نا۔ ہاں، ہاں۔ چلو جیڑھے ساݙے چار ویزا ہوݨ لڳے سن، وت آکھسی، یار میرے نال جلو ݙے۔ ہاں، بھلا ٹائم گھنسی، کوئی ٹائم نہ ݙیوائے۔ او وت ایکوں ٹائم نہیں ݙیوݨا۔ کوئی اپوائنٹمنٹ نہیں ݙیوݨی۔ ایکوں کش نہیں ݙیوݨی۔ ویورز، اے ہن ساݙے کزن ٻہوں کیپٹن عدنان شریف جناب، قابل عزت، قابل احترام۔ تاں او بھائی ہن دے اکٹھے لا دوست ہن، کم شم کریندے نا، تاں ولا بھائی کوں چاوݨ آئے کھڑے ہیں۔ اے مذاق کیتی کھڑے ہاسے، بھی او گھن گھدی سے، لیکن اپݨی گݙی قسم دی، اپݨے رشتہ داراں دی ہے۔ لیکن اللہ سئیں انشاءاللہ ݙیسی۔ اے ٹورا شورا VIP ہے، اوکا۔ الحمدللہ، لالو، بڑی کمفرٹیبل، کمفرٹ گݙی ہے، مطلب بڑا مزہ آندا ہے ایندے تے ڈرائیو کریندے ہوئے۔ لانگ ڈرائیو پتہ ہی نہیں لڳدی ایندے تے۔ اچھا۔ ٻہوں کمفرٹیبل، ایندے فیچرز بڑے چنڳے ہن۔ زبردست۔ کمفرٹ دے لحاظ نال ݙٹھی ونڄے تاں ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔ جی، جی۔ نہیں، کئی وار آسوں تہاݙے کول ریویو کرݨ واسطے نا۔ تساں آندے ہی نہیں وے لالو ساݙے۔ نہ، نہ، آسوں۔ خانے تے آؤ، کوئی چکر لاؤ ساݙے کول، ٻہو، کوئی ساکوں خدمت دا موقع ݙیو۔ نہ، نہ، انشاءاللہ۔ ساکوں ولا اپوائنٹمنٹ نہ گھنݨی پوے نا۔ میں تہاکوں نہیں سر، صلاح کوں میں کہہ ݙیوݨی، اے ہݨ ݙسیندا ہی نہیں۔ ایکوں اپوائنٹمنٹ نہیں ݙیوݨی۔ ایکوں نہیں ݙیوݨی، بس۔ ویورز، اے گݙی دی چابی وی گھن گھدی سے جناب۔ Thank you, ٹھیک ہے۔ ماشاءاللہ، مبارکاں ہوون، خیر مبارک کرے جی۔ اللہ آمین، اللہ۔ ویورز، موسم مکمل گھن گھدی گݙی، لیکن خواب وچ گھدی سے۔ حقیقت وچ کیا نہیں سے گھدی۔ انشاءاللہ، انشاءاللہ اللہ ݙیسی۔ انشاءاللہ اللہ ݙیسی، انشاءاللہ۔ محنت کیتی پئے بھائی، یوٹیوب دی کمائی چوں گھنسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ ویسے ہݨ گݙی تاں ہے پئی، لیکن اے وی اپݨی گݙی ہے قسم دی، اپݨے کزن ہے ماشاءاللہ۔ تاں او ارسلان بھائی کوں پک کرݨ آیا کھڑا، ہݨ گھدی ویندے جناب۔ اوکے عدنان بھائی، بہت شکریہ۔ دعاواں یاد رکھیں۔ Thank you. اے گھنو اپݨی چابی، ولا چابی بھل نہ ونڄے۔ نہیں، نہیں، کوئی بلکہ اے تاں چابی توں بغیر نہ چلسی۔ نہ چلسی؟ ہاں، چابی وچ ہوسی تاں چلسی۔ اچھا۔ جی، جی۔ واہ بھئی واہ۔ میں چلو آساں ولا اوندا اچھی طرح ریویو چیک کریسوں، سارے فیچر ایڈوانس ڈرائیو کر کے انشاءاللہ۔ اوکے جی۔ اوکے، اللہ خیر نال گھن ونڄے انشاءاللہ۔ اے ݙیکھو ویور، ٹوشان۔ اے ایندی بیک the وی جناب، اے ݙیکھو، ماشاءاللہ، بلیک کلر چ اور بڑی زبردست گݙی ہے کہ میں چلائی ہوئی ہے۔ ولا تہاکوں نا ایندا ریویو کرویساں، چلا کے ݙکھیساں، انہاں دے سارے فیچر تہاکوں میں ݙکھیساں، ٹوشان X7 دے۔ لفظ اصل تے ہے ٹوسان، میں ٹوشان، ٹوشان پڑھدا رہنا، لفظ ٹوسان ہے۔ ویورز، اے ہن دوست اور کزن وی ہن پئے، ساݙے قریبی رشتہ دار ہن پئے جناب کیپٹن عدنان شریف جناب، پہلے کیپٹن ہوندے ہن جناب، ولا چھوڑ کے ولا ہݨ آن لائن کم کرن، سارے دوست رل کے، کزن رل کے، ٹرک ڈسپیچنگ دا۔ تاں جناب، انشاءاللہ اے وی اساں محنت کیتی پئے انشاءاللہ، اور ساݙی کوشش وی ہے انشاءاللہ ٹوشان یا مطلب ایکوں، اگر ایکوں چلا کے ݙیکھسوں چس آسی تے ٹھیک ہے، نہ تاں ولا کوئی ٻئی گݙی گھنسوں۔ فی الحال تاں ویگنار ہے پئی، انشاءاللہ ویگنار کوں ویچ کے اساں گݙی چینج کرݨی ہے سہی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، سر پہ یوٹیوب چینل عدنان رشید ملاݨا۔ جناب، میرا ٻہوں پیارا دوست غلام رسول وریا لاہور توں تشریف گھن کے ڄم کے اتھوں آ ڳئے جناب، ساݙے کول آیا کھڑے۔ سامݨے تتا تتا سورج ہے پیا، دھپ سکیندے کھڑے ہیں۔ سامݨے باغ ہے پیا، ہݨ مالٹے کھادے سے، ہݨ ݙے ٹور بݨاندے پئے ہیں، کݙے چلوں؟ جݙے تساں آکھسو ملک صاحب۔ اچھا، جی ہاں۔ میں وی بس سرے تیل گھتوایا ہے جناب، ایکوں ہݨ نا چنڳی طرح تے مطلب دھاں گھندا، ولا اوندے بعد نکلدے ہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ ہاں، ولا تھوڑا جیہا وینے ماحول شیئر کرنے۔ ساݙی ویڈیوز دے نال رہسو، ویڈیو شروع کوں پر ساݙے چینل کوں لائک سبسکرائب کر کے نواز کرنے۔ ویڈیو شروع۔ ہاں، ویڈیو شروع، ہیں؟ ویڈیو شروع، مزیدار۔ ویورز، میں کپڑے چینج کرݨ ڳیا، میں کہنا ہاواں دھوواں کپڑے چینج کراں۔ اے غلام رسول نے تے کیا آکھے؟ کپڑے چینج نہیں کرݨے، تے میں تیرے کٹھے کینا ویساں ول۔ ہاں، اے تے کپڑے چینج نہیں کرݨے، تیرے کٹھے کینا، اساں ضد کیتی بیٹھے۔ ہݨ نکلدے ہیں، ہک دوست ہے پیو، پہلے اونوں چک کے دکان بݨائی بیٹھا، لیکن ہݨ نا دروگے دے نال نا دکان ونڄ کیتی سی تے بݨائی بیٹھا نا ایویں ڈسپنسری دی۔ تساں جلدے پئے کوئی کھانا ہے، طبیعت سے ٹھیک ہے، خیر ہے، باغ وچ بڑے کھڑے ہوئے۔ مالٹے دے روح اتوں اتوں آ ڳئے۔ مالٹے وکے کھڑے نا۔ مالی دا اپݨے بات ہے۔ ساکوں تاں چس آندی ہے چوری دی چیز کھاوݨ۔ اچھا۔ ویسے پیسے ݙو ملے رونی نا، ݙو واہ بھائی واہ، گودا تیری زندگی دی خیر ہووے۔ زندگی زندگی دا دھاڳا لمبا۔ ہاں، زندگی دا دھاڳا لمبا، سریں لہا لہا کے ڈائریکٹ۔ اچھا، ولا تھٻے نہ بݨاوݨے پوون، ڈائریکٹ تلے وچ آوے، ہیں، ٹرالی چ آوے۔ ٹیکنالوجی ہے۔ جدید ٹیکنالوجی ہے۔ مڑی اساں ویندے پئے ہیں، دروگے تے ٹرݨ پھرݨ ہے۔ زندگی رہ ڳئی تے انشاءاللہ۔ ویور، نہر واہندی پئی ہے جناب، اے ݙیکھو تے اے نہر ݙیکھ کے میرے جسم دے کنڈے ایویں تھی آئن، کیونکہ رات کوں پاݨی دی واری تے پاݨی اتنا ٹھنڈا یخ ہوسی، تہاݙی سوچ ہوسی۔ رات ہی شروع تھیوݨا 10 وڄے، سویرے 10 وڄے تک ساری رات پاݨی لیسوں۔ اور اتھے نہر فل ہے بھئی، تے ٹھنڈا پاݨی یخ ہوندا ہے۔ نمک نال رکھی ٻیٹھے وے، ایݙو کھاتے چڑھدے پئن، اے کیا؟ لوݨ لائی پئے کھاتے داراں کوں۔ اچھا۔ یا میں آکھیا کھاتے چڑھ کے ملی تھی ویندی، تھوڑا چٹ کیتا نال۔ کھاتے داراں۔ یا او جیویں ہوندے نا، ورقے وٹا وٹا کے ایویں کر کر کے نا۔ ہاں۔ بھی چلو لبھ سک کہیں نہ والا پاݨی چڑھ۔ جیلے لوݨ نال ہے، کھاتے داراں کوں لوݨ لا ݙتا۔ ہاں۔ پریشانی نہیں بݨدی کل کوں۔ اچھا، ہاں، ایویں ڳالھ ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اے ویورز، کہیں دلہن دا جناب ویندا پیا ہوسی، جہیز ویندا پیا۔ میں کہ کہیں دلہن دا نا جہیز ویندا پیا جناب، ٹرالی تے یا وت چائی ویندے نے یا وت گھدی آندے نے۔ ہک کم تھیندا پیا ہے۔ ویورز، گھم گھما کے پہنچے جناب اپݨے سوہݨے شہزادے اݙے دروگے تے۔ عرفان بھائی، اساں سارے گپ شپ لائی کھڑے ہیں۔ ایݙو جناب انہاں دی عمران موبائل شاپ کھوکھر کم صحیح ویندا پیا؟ الحمدللہ۔ اوکے، زبردست ہے۔ زبردست۔ میں ہݨ کراوݨا خط، تھوڑا خط کروا کے والا دوست کا نکلدے پئے ہیں۔ منہ کیوں چھپایا ہوا ہے؟ کیا ہوا ہے؟ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ بسم اللہ ماما جی، کیا حال ہے؟ اڄ تاں چمکدے کھڑے ہو، کیڑھی کریم لایا کھڑے اڄ کل؟ ماشاءاللہ، ݙٹھے وے، خون و خون ہے یار، سارا خون نکلدا نا، تھوڑے خون وڑدا ویندا، اے کیا وجہ؟ سر لالا جی، ہاں؟ جی، تساں تے لوکاں دے کڈھݨ تے راہندے وے نا۔ اچھا۔ ہݨ عرفان بھائی سارے کٹھے ویندا پئے، تہاکوں ونڄ کے ݙکھیندے ذرا یار، نویں دکان بݨائی، ہک نواں سیٹ اپ کیتا سی۔ مبارکاں ہوون ڈھیر ڈھیر۔ خان کریانہ سٹور غلام شبیر، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یار کریانہ سٹور بݨائی پئے یار، بھرا سارا ایویں نا۔ ہݨ میں جو آکھیا ویوراں کوں، ایک کرسی ہے، میری اپݨی بے عزتی نہیں۔ بینچ وی ہے نا، کوئی بھی ہو سن۔ لام سول۔ جی، جی۔ بھائی ون یار، پھٹے تے لالا بندہ۔ بھائی ون یار۔ یار، پھٹا تیکوں زندگی چ کینا ملسی۔ واقعی نہ ملسی، اے تاں ڳالھ تیری ٹھیک ہے۔ انشاءاللہ سویرے تاں ہماچے ہوسن ماحول۔ اے گودا تیری بے عزتی تھیسی، تیکوں اساں ویوراں نوں کھیسوں تاں پتہ لڳسی کہ عدنان دا یار ہے، مطلب پروٹوکول لے کے رکھ دکان تے۔ تساں روٹی کھاؤ، ولا ملدے ہیں ولا، ہیں۔ ویورز، اے جیڑھا نا، اے نال دوست دی دکان دے نال دکان ہے نا، اتھے ہک ٻیا ہک بندہ رہندے، مطلب نا، جیندا کوئی گھر بار کیا نہیں کسے قسم دا، ایویں نا ݙسیندا پیا جیویں کوئی گھر بار کیا نہیں، جیڑھا اے چک نا، اے چک نے اکثریت جیڑھی نا کرسچن برادری دی ہے۔ اڄ کرسمس ڈے ہے پیا، 25 دسمبر ہے پئی، انہاں دی عید آ گھنو۔ تے جناب جیڑھے میرے کوئی ویور کرسچن انہاں کوں دل توں نا عید مبارک تھی ڳئی۔ نیک ہوون تاں ایہو جیہے ہوون، ہیں، خدمت کرݨ ہے دکانداراں دے جناب۔ ویورز، اصل تے نویں نویں دکان بݨائی ہے نا، ایں بھائی شبیر بھائی دی دکان ہے پئی اتھائیں چک دے وچ نا، تے جناب اے صحیح ڈاکٹر صاحب ہے پئے، ڈسپنسری دکان تے بݨائی پئے جناب۔ فی الحال نویں نویں سیٹنگ تھیندی پئی ہے، اے ٹیبل شیبل ہر چیز ترے جناب تے اوکے ہوسن۔ ہاں، فی الحال بنی شنی پئی ہے نا۔ کافی دیر گزرݨ دے بعد کم از کم 2 گھنٹے گپ شپ لیندے رہ ڳئے ہیں۔ ایݙا ڈھیٹ سارا یار، کہیں بوتل تک نہیں پچھی۔ بوتل دا ہݨ ہے سسٹم کیا ہے نا؟ ہاں، یار چائے کوئی ویسے آ دے یار۔ یار میں تاں ٻاہو ہک منٹ۔ یار اتنا آ رہے یار ٻاہو، یار میں فلانی چیز گھدی ہے۔ چلو یار، ہیں؟ نواں نواں سیٹ اپ ہے کوئی۔ اچھا، نواں نواں سیٹ اپ ہے۔ ٹھیک ہے، مذاق بݨایا کھڑا، بے حد محبت تے شکریہ، اللہ پاک تہاݙا۔ Happy Christmas and New Year سن 2024، Saint Eugene English Medium School۔ میں تہاݙے پچھوں بس بابا، تہاݙے اڳوں نہیں بابا۔ ہاں، ٹھیک ہے، موٹا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، کافی ݙیہاڑاں تے جناب بھولو بݨا دا، میں شکل شکل ݙیکھݨ لے گیا نہیں۔ کل منی میں شوٹنگ تے یار، میں لش پش کروا کے نوں ساری ایویں وی آئی پی کر ݙے، ٹائٹ کر ݙے، جیویں توں سوہݨا ہیویں نا، چمکدا دمکدا کھڑا ہے، ایویں میں کوئی ایویں کر ݙے۔ خط کروا کے تے کمنٹ کر کے ݙسݨا کہ میرا خط اور والاں دی ٹرمنگ کیویں ہے۔ سورج بالکل لاٹ پلاٹ تھیا کھڑے، تے گھنٹے بعد سورج غروب تھی ویسی۔ اور ٹریفک چلدی پئی ہے ماشاءاللہ خوبصورت روڈ تے۔ ہݨ اساں گھر ویندے پئے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹائٹ ہے۔ او ڈیز تھی پئے۔ ہاں، ݙو چھلیاں ݙے آئی ہیں، توں سوہݨا نا۔ ایویں چھلیاں سوہݨا سوہݨا بݨا رہے۔ او بݨا رہے تے بیٹھے بیٹھے۔ اے ڳنڈھی کیوں ݙتے چولے کوں، اے کیا وجہ؟ اے ودے، آ ودے۔ ہاں؟ آ ودے، آ ودے۔ آ ودے نہیں؟ آ ودے۔ اے ہݨ چھل چھل رکھیاں نے۔ او اچھا، دیکھیے جی۔ ݙو گرم گرم وی آئی پی سوہݨا جیہا بݨا رہے یار۔ میں بݨا لیا، سب بݨا دے۔ ہاں، بݨا رہے، بݨا رہے۔ کیا آکھے؟ جو ہے، جا ہی نہیں میرے۔ میں آیا کل پرسوں اتھائیں جمعے والے وار میں اتھائیں رہ کے میرا ولاگ جاسی ݙیکھے توں۔ ہاں۔ اتھائیں رہ ڳیا۔ میں بیٹھا، میں یہی بتایا، میں آ کے بیٹھا کل۔ اصل تاں توں ہاویں کیا نا جمعے والی وار نا؟ میں اتھائیں ہاں۔ اتھائیں ہاویں؟ ہاں تے۔ بس نہیں، اڳاں پچھے ڳیا ہوتا۔ ہاں، تیرے نال ساکوں ڈھیر محبت، سارا تو یار چاچا ہی میں۔ ہاں، تے پیسہ کیا دے؟ ہاں، ݙو چھلیاں بݨا رہے، ہک ایندے واسطے، ہک میرے واسطے۔ وی آئی پی کار کوں تاں مثالاں ٹائٹ کر کے لا رہے۔ اڄ تاں موقع تے پھڑ لیا ہے۔ کیا حال ہے جی؟ کماند وچ پھڑی ڳئی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہی وے۔ ویندے پئے ہاسے گھر جناب، تے نال سارے گاؤں وچ نا ماشاءاللہ ٻہوں ہی پیاری سوغات ہے جناب۔ گڑ گرمو گرم جناب۔ شکر بݨیندے پئے وے؟ اچھا، شکر بݨیندے پئے وے؟ گرم گرم گڑ شکر۔ ماشاءاللہ زبردست سائیں۔ ویور شکر رلدی پئی ہے، چاچو ہونی دے، ایݙوں انہاں دے بیٹے ماشاءاللہ زور لائی پئن جناب۔ اساں گرمو گرم گڑ کھاندے بیٹھے ہیں۔ گڑ لیول ہے۔ منہ سڑدا پیا ہے۔ نہ، نہ، ویورز میرے کھاسن یار۔ کھویسو نا میرے ویوراں کوں چاچا۔ ہاں، رڄ کے کھاؤ، اپݨے دل کھول کے ݙیکھ، کتنا سارا پیا وے گڑ۔ جتنا مرضی کھاویں جی۔ ہاں، بالکل۔ بچاوݨا انہاں، کھاوݨا اساں۔ ہاں۔ اے گارنٹی تہاݙی اپݨی ہوسی۔ اچھا، ایݙوں ہݨ بس کر تے بھیا، اڄ اے پیا سین۔ اڄ کلوز پورا، سویرے توں مڑ منڈھوں۔ جی، جی۔ ہک ݙیہاڑے کتنا پتہ کڈھ گھندے وے؟ چھ ست کڈھ لیندے ہیں۔ چھ ست؟ او یار، میں پیچھے کتنا ویڈیو بݨائی، میں یقین منو، اتنا 18، 20 کڈھ گھندے ہیں۔ او 24 گھنٹے دے وچ۔ اچھا، 24 گھنٹے چ نا؟ گھنٹے دے وچ۔ او ڈبل ہوندا ہے۔ Double system. ہاں، ہاں، او ڈبل سسٹم واقعی آئی پیا۔ تو ہک میں انہاں میرے سامݨے کڈھے نے نا، بھئی گرمو گرم ہائی، او وچ پا ݙتی نے۔ جی ہے۔ باقی صحیح۔ سنگل کڑاہ ہے نا۔ جی ہاں، جی ہاں۔ ڈبل ہوندا ہے۔ باقی صحیح، تھوڑا سا محبتاں، تھوڑا سارے کوں خلوص ݙتے وے، پیار ݙتے وے۔ بس کھاندے کھاندے بھکھ ڳئے نے، سمے میرا ولاگ بݨ ویسی، اپݨے ویوراں کوں ݙکھا ݙیسوں۔ تھوڑا نال محبت ونڈا گھنسوں، گپ شپ لا گھنسوں سائیں، شکریہ۔ ضرور، ضرور۔ اے والد صاحب ہن، اے بیٹے نے، انہاں کوں سکھیندے بیٹھن، سمجھیندے بیٹھن بھئی ایویں ایویں کرنی، ایویں ایویں کرنے وے۔ کیونکہ اے سارے نظام انتظام ختم تھی چکے نا سارے ولیج وچ، نویں پود کوں یعنی کہ نویں جنریشن کوں پتہ کیا نہیں۔ تساں انہاں کوں چلو اپݨا ہنر ݙتی ویسو نا، تاکہ اے پچھوں اے ٹرین تھی ونڄن۔ السلام علیکم ماموں جی، میکوں ݙیکھ سلوار جیب کھلیندے پئے وے۔ ماما جی تاں فوکس نہیں کریندا ہوندا۔ اچھا، میں اے اتے اے ہتھ لاویں۔ ہائے، ہائے، ہائے۔ کیویں؟ ہاں جی، فون کٹ اوئے، فون کٹ۔ ہاں جی، فون۔ قیمتی سامان ہے۔ اے سائیں تہاݙا لاہور توں فین ہے جیڑھا منہ لویٹی ودا ہے، سپیشل تے میری ملاقات کروا۔ میں قربان۔ مزمل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی، فون دبی پے۔ ماما، اے کیا ویلڈنگ شیلڈنگ تے اے کیا نظام ہے؟ اے گوڈا سارا انٹرنیٹ دی سپیڈ نہیں پوری تھیندی پئی، اچا کریندے پئے۔ کتنے فٹ ٹوٹل تھی ویسی ہݨ؟ اے ہݨ پھیتا جاگ پہ میش کرے۔ سارا 37 فٹ دا بانس ہے۔ اے 37 توں ودھ ویسی۔ اچھا، بلکہ 20، 20 فٹ دا ݙو، 40 فٹ تھی ویسی وت۔ تقریباً اتنی ہوسی۔ مرشد دا کم چیک کر۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویلݨے توں آئے ہو؟ سارے واسطے گھدی ودا نا گڑ۔ گرم، ماما، گرم گرم گڑ ہے، فریش ہی میں ہݨ نکلے رچ گھن آیا۔ ہائے۔ چھوڑ گدوں ہی دے ہوئے۔ بس گڑ کھانے ہیں تے ہݨ انٹرنیٹ والے بھائی دا ویٹ۔ اے ڈنڈکے منڈکے مرے چائی کھڑے ہوئے۔ کیوں بھائی؟ یار، اے ٹیم دے نال انصاف نہ ہی سکدا پے۔ ہاں، ٹیم دے نال انصاف ہی ہے یار۔ جگہ ہائی، کتنے بندے دے موٹر سائیکل تے آ ونڄو۔ سارے باہر بھائی، بھائی، بھائی۔ ٻہو چا، ٻہہ کے ݙکھاواں، پورے، پورے آندے وے۔ ہاں، ٻہو ہاں۔ ٻہو۔ او ݙے، ہاں بھئی چل ٹر، اتھاں، اتھاں نکل پیا، ہاں چل۔ چل، چل، چلا، چلا۔ چلا، چلا۔ چلا، چلا۔ چلا، چلا، ڈاندے نہیں کیا۔ ویورز، اے آہدے پئے کہ کیوں نال ناانصافی ہے، کیونکہ اساں ڳئے ہیں اُݙے دوستاں کوں ملݨ، مطلب ولاگ بݨاوݨ واسطے نا۔ اے ساکوں اپݨی ٹیم کوں نال ایویں گھن ڳیا، کیونکہ موٹر سائیکل ہک ہئی تے اساں بندے ہوں چار توں پنج، تے کیویں آؤں چوہدری؟ چوہدری، کار تے گھن رہا ہوں۔ ہاں، کار گھن آئے سے، نویں کار گھن۔ ہاں، نویں کار گھن۔ ٹرالا راج گلڈی دی ڳیا۔ ہاں۔ واپسی گھر آ ڳئے ہیں، بور چلدا پیا، بور پہلے چلا تے سے، اڄ سر رات کوں پاݨی دی واری ہے پئی جناب، اڄ پاݨی دی واری لیسوں جناب۔ ایں سارا سارا شکاری مال دے وچ گھمدا پھردا ودے۔ سائیں ولاگ تے اینڈ کرے پئے، امید کرساں اڄ ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہو تو چینل کوں لائک کرنا، سبسکرائب کرنا، ملدے ہیں اڳلے ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔